يلا واحد. السلام عليكم. تتفح العرف العراقي، طير مشروط، طير قصير، يريده بخدمته اني. طير شوفت عينكم. هسه هذا انتهينا من عنده.